سڀني جي صورت بدلجي وڃي ها، نبي ڪريم جي صدقي دنيا ۾ شڪل نه ٿي بدلجيو، پر مان پڪ ٿو ڏيان توهان کي، مان سان توهان شرط رکو، هڪڙو سني مري، هڪڙو وهابي مري، اٺن پهرن کان پوء قبر کوٽيو، سنيء جو منهن گلاب جهڙو هوندو، وهابي جي ڪتي جهڙي شڪل ٿي وئي هوندي. مر ته ملان خبر پئي، مر ته خبر پئي، هتي ئي خدا ٿوري گهڻي دانگي گهمائي اٿن. آهي يا ناهي؟ هتي ئي منهن ڪارو خدا تعاليٰ ڪيو اٿن، منهنجي محبوب محمد جي عاشقن جا منهن ته ڪيئن ٿا چمڪن پيا. بي شرم کي شرم ناهي نبي ڪريم جي ذات بابرڪات. هاڻي تازو مان جلسي تي هڪڙي ويس پئي، محرابپور جي وچ شهر ۾ اوچتو گاڏي جو فيوز سڙي ويو. هاڻ اسين بازار ۾ ڇا ڪيون؟ گاڏي جو فيوز وٺڻ لاء ڇوڪرو ڊرائيور منهنجو ويو. اتي ماتم جي ڪيسيٽ پئي هلي. ڪنهن جي ابا؟ اتفاق سان هوٽل جي اڳيان گاڏي بيهي رهي. ڌٻ ڌٻ مومنن کي هاڻي سولائي ٿي پئي اٿو. اڳي ويچارڙا ها پاڻ ڪٽيندا ها، ڌڪ هڻندا ها، رت ڪڍندا ها. هاڻي مومن جو به خير آ، پاڻ ٻانهن سيراندي ڪيو ستو پيو آ، ٽيپ پئي هلي، ڪم پيو هلي. ابا هائو نه سائين، شڪر ٿيو ڪجهه ته مومن تان موچڙا لٿا. هوٽل واري جو ڏٺو ته بڻا مولوي گاڏي ۾ ويٺو آ، سو آ ماتم واري ڪيسيٽ ڪڍي تقرير کڻي لڳائين. هن جي دل ۾ ته هاڻي خوش ٿيندو مولوي آ. قدرت منهنجي خدا جي اها تقرير هجي توهان جي خالو کٽري جي. سڃاڻوس ٿا نه؟ خالو. تقرير شروع ڇا ٿئي؟ اڙي نياز ٿو ڪرين. ياري ٿو ڪرين، عرس ٿو ڪرين، سڀ حرام آ. قرآن ۾ الله تعاليٰ چيو آ، وما اهل به لغير الله، غير الله جي نالي جيڪا شيء آ سا حرام آ. عرس به حرام، ياري به حرام. هي ڀتن کائڻ لاء کڻي ملن مسئلا ٺاهيا آهن. هن ويچاري وري زور سان آواز ڏنو ته هي مولوي آ، مولوي جي تقرير ٻڌي ٺرندو. هن ويچاري کي ڪهڙي خبر جيڪو ماتم پيو هلائي ان کي ڪهڙي خبر هوندي. هن جي لاء به وچ والا هوء نه هوء اساڏا ڪم رينگٽ نال. ماڻهو اهڙا به اٿو ابا، سمجهه ڪانه مڙئي رينگٽ هجي. سمجهو ٿا الائي نه، وچ والا هوئي نه هوئي اساڏا ڪم رينگٽ مڙئي رينگٽ هجي هوٽل تي ڪجهه نه ڪجهه هجي. هن جو اهي لفظ چيا ته مون هوٽل واري کي چيو هير تا مون چيو چوي ڇا ٿو؟ چيسين چوي ته الائي ڇا ٿو؟ مون چيو هي ته چوي ٿو ياري به حرام عرس به حرام. چي ڌوڙ وجهيس ڀلا بند ٿا کڻي ڪيونس. هن کي به خبر ڪانه هجي ته ڇا ٿو چوي. او منهنجا پيارا ڀاء عزيز! يارهين به ثواب آ، ايصال ثواب آ، امام حسين جو نذر نياز به ثواب آ، محمد عربي جو ميلاد به ثواب آ. رهيو سوال غير الله جي نالي جو، چيس ڏي خبر پڻهين واري جيڪا زال آ ان تي پڻهين جو نالو آ يا الله جو نالو آ؟ ڳالهايو بابا ڪنهن جي زال چوندا آهيو؟ ملا حقائي جي نه ڪنهن جي ابا؟ زور سان ته چئو ڪنهن جي؟ پوء ان تي به ته پڻس جو نالو پيو ته ماڻس به حرام ٿي وئي. ڪيئن ٿو چوين غير الله جي نالي سان حرام آ؟ ڇو ٿو عرس کي حرام چوين؟ منهنجي محبوب محمد ڪريم جي عرس لاء ڇا چوندئي؟ ابوبڪر عاشق، عمر عاشق، عثمان، علي عاشق. ان صحابي ها ثابت ڪيو. مان ٿو چوان توکي ڪهڙي خبر انڌن انڌوڪار، سڄن لڌو سوجهرو، پيادا وڃي پار پيا، سنڀريا ڪين سوار، پوء محبت ساڻ مهار، لڌئون لطيف چوي.